ہماری ریاض اسلامک پلیس یوٹیوب چینل پلیز سبسکرائب۔ شریک ہیں علماء شریف گھن ہیں مولا کریم سب دا آمنا اپنی دربار قبول اور منظور اے کریم اللہ جتنا ساتھی ہاتھ پھیلئی بیٹھے نیک جید امیداں اثرتاں دل دے ہم کے آئے ہوتے ہیں رب کریم سب جا نیک جید مراداں پوریاں فرما اے کریم اللہ جتنا سارے چک کے ساتھی جماعتی دوست احباب محمد بوٹا صاحب محمد رمضان صاحب جتنا سارے چک کے ساتھی بوڑھے نوجوان اس دنیا تو رخصت تھی کہ اے رب کریم سب دی مغفرت فرما اے کریم اللہ جتنا ساتھی مسجد دے نال محبت کرنن یا تعاون کرنن اے کریم اللہ سب دے گھریں کو آباد فرما اے کریم اللہ تمام مسلمان دے بچے اور بچیاں دے نصیب اچھے بناؤ دنیا آخرت دے عزت راحت کامیابیاں خوشیاں نصیب فرماؤ اے کریم اللہ جب تک زندہ رکھو اسلام والی عزت والی تندرستی والی ایمان دی سلامتی والی زندگی نصیب فرماؤ اے کریم اللہ جب موت جو ایمان والی کلمے والی راحت والی موت عطا فرماؤ درود شریف پڑھو چا دعا قبول تھی ونی اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی سیدنا محمد اے اللہ جب وقت موت قریب ہو نقشہ عجیب ہو سامنے روضہ حبیب ہو زبان پر کلمہ نصیب ہو لا الہ بند کروے